جی جی بالکل، ساتھ ہی دعا کریں، اللہ تعالیٰ اس چوک کو سلامت رکھے، اللہ تعالیٰ اس خطے کو بھی سلامت رکھے۔ اور میرپور، are you ready? میرپور، are you ready? 4، 3، 2، 1۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل امید کرنا کہ تساں سارے بل سو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے او ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ تے جناب اج میں موجود ہاں چوک شہیداں نے اندر، بالکل جناب بیک گراؤنڈ تساں کی نظر اچھنا ہوسی چوک۔ اور کل نے ولاگ وچ اس وقت تکیا سی، کچھ ہمارے دوستاں نے میسج بھی آئے سن کہ اتھا سائیڈاں پر کناتاں گیاں لگیاں ہن۔ تے اے تساں کی دسنا جلا کہ جناب اس کی تیار کیتا ہوا ہے دوبارہ تو، جڑا اس نی رینوویشن کیتی ہے اور اس نے مڈل وچ جڑا او فوارہ وغیرہ لایا اور سائیڈاں پر اس نے لائٹنگ وغیرہ بھی لائی ہے۔ تے اے جناب اج جڑا ہے اور 1 گھنٹے بعد اس نی اوپننگ ہوسی۔ تے تساں کی اج اس نا کمپلیٹ ولاگ دساں کہ اس نے چ جناب کیا اپڈیٹ کیتا ہوا ہے اور فیوچر وچ اساں کی جڑا نا اس نی کیئر کرنے نی بھی ضرورت ہے تاکہ آئے روز جڑا ہے اے جگہ خراب نہ ہوئے۔ اور کوئی بھی سٹرائیک ہونی ہے، جلے ہڑتال ہونی ہے، کوئی بھی جلسہ جلوس ہونا، تے اسے نے وچ ہی جناب کھلی کا سٹیج بنایا ہونا ہے اور اتھی کھلی کا جناب سارے معاملات جناب کرنے نے اور اس چیزاں نی کوئی کیئر نہیں ہونی۔ تے لہذا اساں ساریاں کی جناب اس نے وچ تعاون کرنا چاہینا ہے، کیونکہ اے ساڑا اثاثہ ہے اور ساڑی ایک پہچان ہے۔ تے چلنے آں، سٹارٹ کرنے آں جناب اج جناب ولاگ اور تساں کی جناب کمپلیٹ وزٹ کراساں اج چوک شہیداں نا وی اور باقی جناب اس نے اطراف وچ اس لے کیا صورتحال ہے۔ اے سائیڈاں جڑیاں تساں تکنے پے ہو نا، اے میں تساں کی باہروں پہلے میں وزٹ کرانا وا۔ اے تساں سارے تکن لگے پے ہو کہ اے ہن تے گرل وغیرہ لائی ہے نے، ویسے پہلے جڑا نا اتھا گرل کون سی لگی ہوئی ہے، تکنے پے ہو۔ یہاں تکو۔ اے ساریاں سائیڈاں پر گرل لائی ہے۔ ویسے جس لے گرل نہیں نہ ہونی تے اتھا کوئی بھی احتجاج ہونا ہوئے نا، تے جلسہ ہونا ہوئے، تے اے جڑی جگہ نا، اس جگہ کی، اے ساری جگہ نا، اسی سٹیج بنایا ہونا ہوئے اور اس نے اوپر جڑا اتھا بندے کھلتے ہونے نے اور باقی جڑے لوگ نے او اتھا تھلے کھلتے ہونے، لیکن اے جڑی جگہ نا، اس نے اوپر جڑا نا اتھا بندے کھلتے ہوئے ہونے، ٹھیک ہے۔ تے اے ہے کہ اساں بالکل اس نا کوئی کیئر نہ کرنے، کوئی احتیاط نہ کرنے اس نی۔ اے تکنے پے اساں کہ ہن دوبارہ تو جڑا وا اسی پتھر کی جڑا ہے نا، او صاف شاف کیتا نے، پالش وغیرہ کیتی ہے نے۔ اور اج جڑا ہے راتی تقریباً 8 بجے نا ٹائم الاؤنس ہویا ہوا ہے کہ اس نی اوپننگ جڑی ہے نا، ہوسی۔ اسے سلسلے چ ساؤنڈ سسٹم وغیرہ لائے نے اور آتش بازی وغیرہ بھی ہوسی۔ ہن اے جڑیاں لائٹاں تساں تکنے پے ہو، کہ اے نہیں پتہ کہ انہیں پکیاں اتھا رہسن یا لائی چھوڑسن، کیونکہ اے جڑی پائپ والی ہے، اے جڑی ہوئی سکنا کہ اے لگی رہن دیسن، لیکن اے چھوٹیاں لائٹاں جڑیاں نا، اے لائی چھوڑسن، کیونکہ اکثر جڑا وا تساں تکیا ہوسی، کوئی بھی پوسٹر ہونا وا، کوئی بھی بینر ہونا نا، او بالکل اتھا ٹاپ اپر جائی کے نا، اتھا اوپر تک تساں تکیا ہوسی کہ اکثر جڑا نا اتھا لوکاں بینر لائے ہوئے ہونے۔ ایہہ جی جگہ کی جڑا نا خراب نہیں کرنا چاہیے اور پھر مڑی کے دوبارہ تو جڑا بار بار اس نی رینوویشن ہونی ہے۔ تے اس تساں کی میں ہن اندروں وزٹ کرائی رہیا واں کہ صفائی وغیرہ جڑا او بہوں اچھے طریقے نال انہاں کیتی ہے۔ اور مڈل وچ تکنے پے ساں کہ فوارہ جڑا لایا نے، او تکنے پے ہو۔ اسی اجے تک اوپن نہیں کیتا، اے جڑا چلسی تے پھر جناب اس نا ویو بھی تساں کی تکاساں، اے تکو۔ امید یہ کرنے کہ جس لے چلسی تے بہت خوبصورت لک دیسی۔ باقی اس سائیڈ پر اندر اس نے لائٹاں شائٹاں بھی لائیاں اور جڑا پتھر وغیرہ لگے ہیں نا، اسی ٹائلاں وغیرہ، اس نی بھی جڑا نا صفائی وغیرہ کیتی ہے۔ ڈیکوریشن جڑی ہے او کرن لگے ہوئے نے۔ باقی اے سائیڈاں پر میں تساں کی وزٹ کرانا۔ اے سامنے آلی روڈ ہے جیڑی تساں تکنے پے او پرانی ہٹی آلی سائیڈ جانی ہے، سامنے تساں تکنے پے او فرمان پلازہ۔ اسے طرح ہن دوسری سائیڈ اگر تساں کی تکانا تے اے سامنے جناب جائی رہی ہے روڈ نانگی آلی سائیڈ پر۔ اس سائیڈ بھی پودے وغیرہ جیڑے نے او کافی نویں لائے نے اور انہاں کی صاف شوف کیتا نے۔ پرائیویٹ سیکٹر نے تعاون نال اے سارا کم ہویا ہوا ہے اور نال جیڑا نا ساڑی ضلعی انتظامیہ ہے، انہاں بھی اس نے نال تعاون کیتا ہوا ہے۔ اور اتھے سراج سٹیل آلے جیڑے، انہاں کافی زیادہ اس نے چ جیڑا نا او تعاون کیتا ہوا ہے۔ اور اس جگہ پر سراج سٹیل نے جیڑے نا بورڈ بھی تساں اک دو دن تکے ہوسن لگے ہوئے، لیکن ہے کہ لوکاں نی طرفوں جیڑا نا او اس کی اتنا پسند نہیں سی کیتا گیا، تو پھر جیڑا نا اس جگہ پروں جیڑا نا او بورڈ وغیرہ نا او لائی چھوڑے سن۔ باقی اے لائٹاں وغیرہ اجے آن ہوسن، اے امید یہ کرنے آں کہ اے جیڑیاں لائٹاں نا اے پکیاں لگیاں نے اس جگہ پر، اور اے جیڑا راتی آن ہوسن نا تاکہ دوروں جیڑا وے نا اے چوک اس نی جیڑی روشنی ہے نا او بالکل تساں کی واضح نظر اسی۔ باقی اج رات ہے جیڑی او چاند رات ہے، اور اس وجہ تو بھی جیڑا نا رش تساں کی نظر اچھنا ہوسی کافی زیادہ۔ تے سامنے جیڑی نانگی آلی روڈ ہے، اتھا تکنے پے او اجے بھی خریداری نا جیڑا رش ہے نا، او اس جگہ پیا ہوا ہے، اور ادھر ٹریفک نا جیڑا رش ہے، او بھی۔ اے سارا میں تساں کی ڈے چ وزٹ کرائی رہیا، اور شام نا ٹائم ہے، اور اس لے تقریباً 7 بجے نا ٹائم ہے، لیکن ہے کہ اور اک ڈیڑھ گھنٹے بعد جیڑا وا اس نی اوپننگ ہوسی اور ضلعی انتظامیہ جیڑی او اتھا اچھسی اور اس کی جیڑا نا اوپننگ کرسن۔ اور اے تکو جناب فوارہ جیڑا نا او چلائی چھوڑیا ہوا ہے۔ تساں کی اس نا ہن ویو تکانے آں۔ سائیڈاں پر اس لے تکنے پے ساں کہ بہت زیادہ رش ہویا ہوا ہے اور لائٹنگ وغیرہ جیڑی ہے نا، او آن ہونیاں پیاں۔ اور 1 گھنٹے تک جیڑا وا اس نی اوپننگ ہوسی، باقاعدہ ضلعی انتظامیہ جناب اتھا موجود ہوسی اور اس کی جناب جیڑی لائٹنگ وغیرہ کیتی ہے اور اس نی جناب رینوویشن کیتی ہے، اس نا جناب آغاز ہوسی اتھا۔ اور اے اج چاند رات بھی ہے، جس طرح کہ تساں کی پتہ ہے، جتنے بھی اوورسیز میرے بھائی جیڑے ماڑا ولاگ تکنے، انہاں ساریاں کی عید نا سیکنڈ ڈے مبارک۔ اور جیڑے ماڑے پاکستان وچ ماڑی یوٹیوب فیملی ماڑا ولاگ تکنی پئی ہے، انہاں ساریاں کی عید نا پہلا دن مبارک۔ اور ساریاں کی جناب دل نی اتھاہ گہرائیاں تو میں عید مبارک پیش کرنا وا۔ امید کرنا کہ تساں نا اج نا دن جیڑا او بہوں اچھا گزری رہیا ہوسی۔ میں تساں کی اندر نا جیڑا نا کمپلیٹ ویو کرایا ہوا ہے اور میں سوچا کہ تساں کی ہن اس نا اوور آل جیڑا نا ٹاپ ویو او بھی تساں کی شو کراں کہ تساں تکو کہ اجے اتنا زیادہ اندھیرا نہیں ہویا اور باقی تساں تکی سکنے ہو۔ مزید جس لے تھوڑا اندھیرا ہوسی تاں تساں کی اس نا واضح جیڑا ویو ہے نا اور مزید خوبصورت انشاءاللہ نظر اچھسی۔ باقی ہے کہ اج چاند رات بھی ہے، جس طرح کہ میں تساں کی دسیا ہوا ہے، اور کافی زیادہ رش اور ٹریفک وغیرہ جیڑیاں مین جگہاں ن، اتھا تساں کی پتہ ہے کہ جام ہی رہنی ہے، کیونکہ پارکنگ نا نظام ہے نا جیڑا ساڑا، او بہوں الٹا جاوے۔ یہ تساں ویو تکنے پے او چوک شہیداں، اس نی دوبارہ رینوویشن کیتی ہے اور اس نیاں جتنیاں بھی ٹائلاں وغیرہ نے او صاف کیتیاں نے اور اس نے اندر ایک فوارہ جیڑا ہے اس کی ایکٹیو کیتا نے، باقی سائیڈاں پر اس نے لائٹنگ بھی لائی ہے اور اج راتی جیڑا ہے، ساڑی ضلعی انتظامیہ اس نی اوپننگ کرسی اور جناب اس کی دوبارہ تو تیار کری کے کھولیا ہوا ہے۔ جس طرح کہ میں پہلے دسیا ہوا ہے کہ اساں اس نی کیئر کونا کرنے، جو بھی سٹرائیک ہونی ہے، کوئی بھی اشتہار ہونا، بینر ہونا ہے، او سدھا آنی کے اساں اس نے اندر لانے آں۔ تے اساں انہاں تکنے کہ ساڑا اثاثہ ہے، ساڑی پہچان ہے، جیڑے ساڑے باہروں بندے اچھنے نے یا ساڑے اوورسیز اچھنے نے، او تکنے ہوسن تے او کیا آخنے ہوسن کہ جناب اساں بالکل صفائی نا کوئی خیال نہ رکھنے، جو بھی پوسٹر ہونا میں سب تو پہلے اتھا لانے کہ پتہ لگنا کہ اتھوں جناب جیڑی اتھا مشہوری ہوسی نا، او جناب انہاں کی بہت زیادہ بزنس دیسی۔ بہت افسوس نا مقام ہے۔ ہن ساڑے ملاقات کرنے آں تھوڑی دیر تک، نماز نا وقفہ ہن کرساں، نماز پڑھی کے تے اس تو بعد پھر جناب جیڑا ضلعی انتظامیہ دا پہنچسی، انشاءاللہ تساں کی پھر اس نا ویو تکاساں اور نال جناب آتش بازی بھی ہوسی، او بھی تساں کی انشاءاللہ دساں۔ جی جناب، ویلکم بیک۔ اور جس طرح کہ تساں تکن لگے ہوئے ہو کہ مہمان خصوصی اج نے جناب یاسر سلطان صاحب اور بلدیہ نے میئر عثمان صاحب بھی نال ہن اور ہن اتھا فیتا جڑا وا او کٹیا جاسی اور اس تو بعد دعا ہوسی اور پھر جناب آتش بازی ہوسی۔ اے تساں ویو تکنے پے ہو چوک شہیداں میرپور آزاد کشمیر نا۔ جی جی، بالکل، ساتھ ہی دعا کریں، اللہ تعالیٰ اس چوک کو سلامت رکھے، اللہ تعالیٰ اس خطے کو بھی سلامت رکھے، آپ سب کو سلامت رکھے۔ اور اس وقت اس کے بعد یہاں پر جو ہے وہ انٹری ہو چکی ہے۔ میرپور، are you ready? میرپور، are you ready? 4، 3، 2، 1، go! جی جناب، کیہہ جیا لگا تساں کی اج نا ولاگ؟ امید کرنا کہ تساں کی پسند آیا ہوسی۔ تے تساں ساریاں کی ماڑی طرفوں اگین بہوں بہوں عید مبارک، اور ماڑے جڑے اوورسیز بھین بھائی ہن، انہاں کی اج عید نا دوسرا دن مبارک۔ امید کرنا کہ تساں عید جڑی ہے اپنے پیارے نال بہت اچھے طریقے نال اور احسن انداز نال گزارنے ہوسو۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔